قال الرئيس الأمريكي جو بايدن إن العلاقات بين الولايات المتحدة والصين تمضي في الطريق الصحيح، ورغم إشادته بالزيارة التي قادت وزير الخارجية الأمريكي أنتوني بلينكن إلى الصين، قال بايدن إنه لا يعتقد أن الزيارة أحرزت تقدما. قالت كارين جون بيير المتحدثة باسم البيت الأبيض إن وزير الخارجية أنتوني بلينكن أجرى محادثات بناءة مع الرئيس الصيني شي جين بينغ ومسؤولين آخرين خلال زيارته إلى بكين، وأضافت أن بلينكن شدد على أهمية الحفاظ على قنوات الاتصال مفتوحة مع الصين، وأن الولايات المتحدة ستواصل استخدام السبل الدبلوماسية لطرح مخاوفها وكذلك لتحقيق التعاون مع بكين. وخلال لقائه وزير الخارجية الأمريكي أنتوني بلينكن في بكين، أكد الرئيس الصيني شي جين بينغ أنه تم خلال الاجتماع إحراز تقدم والتوصل إلى أرضيات تفاهم بين البلدين. كما أعرب الرئيس الصيني عن أمله في أن تساهم زيارة بلينكن هذه بشكل إيجابي في تعزيز العلاقات الثنائية وضمان استقرار العلاقات بين الصين والولايات المتحدة.国务委员和你我知道进行了长时间的会谈，这个总体上呢，这个双方谈的是坦诚深入的，中方是表明了我们的立场，双方同意共同落实好我和拜登总统在巴厘岛会晤时候达成的共识。 双方在一些具体的问题上呢，也取得了进展，达成了共识。国与国交往啊，总要相互尊重，以诚相待。我也希望国务卿先生这次访华呀，能够为稳定中美关系多发挥积极作用。 ومنعا لتحول الخلافات بين القوى العظمى إلى صراع، أشاد الرئيس الصيني شي جين بينغ بالتقدم في المحادثات مع وزير الخارجية الأمريكي أنتوني بلينكن. President Biden asked me to travel to Beijing because he believes that the United States and China have an obligation to responsibly manage our relationship. The United States is committed to doing that. It's in the interest of the United States, in the interest of China, and in the interest of the world. أشار وزير الخارجية الأمريكي أنتوني بلينكن إلى تفاهم مشترك مع نظرائه الصينيين حول ضرورة استقرار العلاقات الثنائية بين البلدين. Here in Beijing, I had an important conversation with President Xi Jinping, and I had candid, substantive, and constructive discussions with my counterparts, Director Wang Yi and State Councilor Chen Gong. I appreciate the hospitality extended by our hosts. In every meeting, I stress that direct engagement and sustained communication at senior levels is the best way to responsibly manage our differences and ensure that competition does not veer into conflict. And I heard the same from my Chinese counterparts. We both agree on the need to stabilize our relationship. وأكد وزير الخارجية الأمريكي أنتوني بلينكن حصوله على تطمينات من الصين حول عدم إمداد روسيا بأسلحة لاستخدامها في أوكرانيا. He and other countries have received assurances from China that it is not and will not provide lethal assistance to Russia for use in Ukraine. We appreciate that, and we have not seen any evidence that contradicts that. What we do have ongoing concerns about, though, are Chinese firms, companies that may be providing technology that Russia can use to advance its aggression in Ukraine. حول تايوان، شدد وزير الخارجية الأمريكي أنتوني بلينكن على تمسك بلاده بسياسة الصين الواحدة والحفاظ على الدبلوماسية مع تايوان دون دعم استقلالها عن الصين. I raised U.S. concerns shared by a growing number of countries about the PRC's provocative actions in the Taiwan Strait
as well as in the South and East China Seas. On Taiwan, I reiterated the long-standing U.S. one-China policy. That policy has not changed. It's guided by the Taiwan Relations Act, the three joint communiques, the six assurances. We do not support Taiwan independence. We remain opposed to any unilateral changes to the status quo by either side. We continue to expect the peaceful resolution of cross-strait differences. أشار وزير الخارجية الأمريكي أنتوني بلينكين إلى ترحيب بلاده بوساطة صينية لإنهاء الحرب في أوكرانيا. During those meetings, we had a robust conversation about regional and global challenges. That includes Russia's war of aggression against Ukraine. I reiterated that we would welcome China playing a constructive role, along with other nations, to work toward a just peace based on the principles of the United Nations Charter. للمزيد حول هذا الموضوع ينضم إلينا عبر تطبيق زوم من نيويورك السيد دينيس وايلدر مدير مجلس الأمن القومي للصين سابقا ونائب مساعد مدير وكالة المخابرات المركزية لشرق آسيا والمحيط الهادئ سابقا. أهلا وسهلا بك على شاشة الشرق. يعني يبدو أن البيت الأبيض مرتاح بعد زيارة بلينكين للصين، كيف ستترجم نتائج هذه الزيارة على الأرض قريبا؟ Well, I think that أظن أنه في هذه السنوات الخمس من انقطاع الزيارات الأمريكية في هذا المستوى إلى الصين، الآن هو ذهب، رأى الرئيس شي جين بينغ، وهذا أمر كان مهما، والتوقعات كانت متدنية جدا لهذه الزيارة، ولم يتوقع أحد هذه الإنجازات الكبيرة، ولكن الفكرة كان مفادها إعادة إطلاق هذه العلاقات التي تدهورت وأصبحت خطرة بانقطاعها. وأظن أن العالم يجب أن يتنفس الصعداء الآن، لأن الطرفين يتحدثان بهذه الاتجاهات الإيجابية. نعم، تايوان كان ملف شائك بين الدولتين، وهو أكثر ما يشغل التوتر أو يشعل التوتر بينهما. هل التأكيد الأمريكي على سياسة الصين الواحدة سيخفف من حدة هذه التوترات ويطمئن الصين؟ أظن أن الأمر كان جيدا إيجابيا مع هذه الطمأنة من قبل بلينكين للصين أننا لا ندعم استقلال تايوان، وكان من المهم إعادة التشديد على التمسك بسياسة الصين الواحدة. ولكن من منظار بيجينغ وكما سمعنا من الصين يقولون أن الأمريكيون يتحدثون ولا يفعلون لا يفعلون، والولايات المتحدة لا تزال تتمسك إذن بسياسة الصين الواحدة، ولكن هذا أمر لا تؤكد عليه الصين. طيب ماذا عن واشنطن؟ هل قدمت بكين تعهدات لإراحة أمريكا برأيك في هذه الزيارة؟ الإجابة كلا، لم يكن هناك هذه التعهدات الملحوظة المقطوعة. كان هناك مباحثات عن أيضا هذه المسألة للمخدرات أو هذا الفينابول المستخدم في الولايات المتحدة، وكان هناك أيضا هذه المسألة العالقة بين الطرفين من ناحية أيضا استعادة الحركة الجوية والزيارات، وهناك حاجة لإعادة دمج هذه الشركات، شركات الطيران، من أجل تبادل الأفراد حتى. ماذا عن ملف روسيا؟ يعني ألم تقدم الصين أي وعود إلى أمريكا بعدم تسليح روسيا بالأسلحة؟ إن الصين لا تود أن تتحدث بمسألة الحرب الروسية الأوكرانية مع الولايات المتحدة الأمريكية، لأن الصين على ما يبدو حتى الآن لم تعطي هذه المساعدة الفتاكة لروسيا، وهذا ما نعرفه. ولكن هذا لا يعني أن الصين لا تساعد روسيا بالطرق الأخرى، ربما بالشق الاقتصادي أو حتى المجالات الأخرى التي قد تمت بصلة إلى الشق العسكري، لأن هناك تقارب بين البلدين الآن، وإن السياسة الأمريكية والصينية ليست على الصفحة ذاتها. طيب إلى أي مدى يمكن القول أن هذه الزيارة إذن ضبطت العلاقة بين القطبين؟ أريد أن أذكر هنا تصريح يعني بلينكين أن الخلاف بين الدولتين ليس في مصلحة العالم. إلى أي مدى هم معنيون في مصلحة العالم؟ I think that the relationship
أظن أن العلاقة الآن هي أكثر استقرارا، ولكن إن هذا المستوى الرفيع من عدم الثقة بين البلدين هذا أمر لا يزال قائما حتى الآن. الولايات المتحدة هي في هذه التنافسية المحتدة الآن مع الصين، وهذا مع بلدان ضد بلدان أخرى، ولكن الآن نحن نحل هذا التوازن بين كل العوامل التكتيكية، التغييرات أيضا اللازمة من أجل وضع هذه العلاقات مجددا على المسار الصحيح، ولكن الاختلافات والخلافات بينهما عميقة جدا، واسعة جدا. كنت معنا من واشنطن السيد دينيس وايلدر، مدير مجلس الأمن القومي للصين سابقا ونائب مساعد مدير وكالة المخابرات المركزية لشرق آسيا والمحيط الهادئ سابقا. شكرا لك.